کر سکوں کوزے میں سمندر بند، مگر اس نام کے موضوع کا ہر کوزہ سمندر ہے۔ اس واسطے میں اس موضوع نوں سمیٹ نہیں سکدا۔ اس موضوع نوں سمیٹݨ واسطے تساں میرے نال نال میرا ساتھ ݙیسو، شاید میں اپݨی کوشش تے پورا اتر سکاں۔ اس واسطے میں دو ترے حوالے نال اشعار پڑھساں۔ محرم دے ترے حوالے میرے کول ہن۔ پہلا یکم محرم، سارے سمجھ ڳئے ہوسو، سمجھدار لوگ ٻیٹھے ہو۔ دوسرا 10 محرم، لیکن ہک موضوع میں وچوں اپݨے کول کڈھیا وے، اپݨی ذمہ داری نال، او ہے 4 محرم۔ یکم محرم عمر فاروق دا دن ہے، مدینہ منورہ۔ 10 محرم کربلا، شہادت حسین، اور 4 محرم سوچݨا، شہر دا میں اشارہ کیتی ویساں، اسلام آباد۔ کجھ سمجھ ڳئے ہو، کجھ سمجھݨ والے ہو؟ اچھا، اس توں پہلے میں ختم نبوت دے دو شعر کہ ہو سڳدا ہے سورج نوں سرد آکھاں، یا شاید چٹا میں کاں منیساں۔ پاسیبل ہے، ممکن ہے، میں خوف توں، ݙر توں، مجبوری توں سورج نوں تاں میں سرد آکھ سڳداں، کاں نوں میں چٹا آکھ سڳداں، لیکن اڳلی ڳالھ سݨنی ہے۔ ہو سڳدا ہے سورج نوں سرد آکھاں، یا شاید چٹا میں کاں منیساں، نبی دے ثانی دے بارے سوچݨ وی ہے ناممکن، میں نہ منیساں۔ نبی دے ثانی دے بارے سوچݨ وی ہے ناممکن، میں نہ منیساں۔ اور اے راز میݙا اٹل ایمان ہے، توں قادیانی دی ڳالھ کرینا ہے۔ اے راز میݙا اٹل ایمان ہے، توں قادیانی دی ڳالھ کرینا ہے۔ اے راز میݙا اٹل ایمان ہے، توں قادیانی دی ڳالھ کرینا ہے۔ میݙے نبی دا جو کلمہ پڑھسی، نبی میں عیسیٰ نوں تاں منیساں۔ تہاݙی سمجھ توں قربان۔ میݙے نبی دا جو کلمہ پڑھسی، میݙے نبی دا جو کلمہ پڑھسی، نبی میں عیسیٰ نوں تاں منیساں۔ اور اسے دے اتے جناب ملک اسد زرا صاحب، ملک اشرف جوئیہ صاحب، تنویر بھائی، ہک میں شعر پڑھدا پیاں، کیونکہ ڳالھ ہوندی پئی ہے ختم نبوت دی۔ ختم زندہ باد۔ حق نواز۔ حق نواز۔ میری آواز۔ میری آواز، میری آواز۔ میری آواز، میری آواز۔ حق نواز۔ دوستو، سٹیج تے اکابرین تشریف گھن آئن۔ ہݨ میری ڳالھ مزید دلیل نال ہوسی۔ کیوں کہ ہݨ تائید شامل ہوسی میرے لیڈر دی۔ سݨسو، ہک شعر میں پڑھدا پیاں، ختم نبوت دی ڳالھ کردا پیاں۔ ختم نبوت دا سب توں بڑا داعی، سب توں بڑا ثبوت پیش کرݨ والے شخص دا میں شعر پڑھدا پیاں، سمجھ ویسو تے میرے نال ٻولسو کہ نبی دے گستاخ کاݨ کافی، اکیلی گولی اکیلا خالد۔ سبحان اللہ۔ پشاور دی ڳالھ کر رہا ہاں۔ نبی دے گستاخ کاݨ کافی، اکیلی گولی اکیلا خالد، تے وت تھاݨے کچہریاں تے ہزاراں ججاں دی لوڑ کائی نہیں۔ سبحان اللہ۔ نبی دے گستاخ کاݨ، حضرت صاحب، نبی دے گستاخ کاݨ کافی، اکیلی گولی اکیلا خالد، تے وت تھاݨے کچہریاں تے ہزاراں ججاں دی لوڑ کائی نہیں۔ کوئی جو کتا نبی تے بھونکے، تے راز دھرتی تے جیندا وتے، خدا نوں تیݙے نمازیں روزے زکوٰۃ حجاں دی لوڑ کائی نہیں۔ کوئی جو کتا نبی تے بھونکے، تے راز دھرتی تے جیندا وتے، خدا نوں تیݙے نمازاں روزے زکوٰۃ حجاں دی لوڑ کائی نہیں۔ اور اگر سیاست توں فارغ ہوویں تاں ملا سوچیں، اگر سیاست توں فارغ ہوویں تاں ملا سوچیں، تیݙے مدرسے چ غازیاں دی ہے تھوڑ کیوں پئی؟ تیݙے مدرسے چ غازیاں دی ہے تھوڑ کیوں پئی؟ اے راز سارے ملک دے کیتے شرم دی ڳالھ ہے، نبی نوں خالد دے خواب وچ آوݨ دی لوڑ کیوں؟ راز پورے ملک دے کیتے شرم دی ڳالھ ہے، نبی نوں خالد دے خواب وچ آوݨ دی لوڑ کیوں پئی؟ اور ہݨ میں 10 محرم شروع کرݨ لڳا۔ شہادت حسین، لیکن اساں شہادت حسین نوں ہور رنگ نال ویکھدے ہاں۔ اساݙا انداز ہور ہے۔ حسین اساݙا، اساݙا اپݨا انداز ہے حسین دا دن مناوݨ دا۔ کس طرح؟ پہلے قطعہ سماعت فرمیسو کہ جو اڄ میت دا وارث، جو اڄ میت دا وارث، او قاتل اچھوتا ہے، بڑا قاتل اچھوتا ہے۔ جو اڄ وارث میت دا، بڑا قاتل اچھوتا ہے۔ اے روݨ کوئی عبادت نہیں، اے روݨ ہک پلوتا ہے۔ جو اڄ میت دا وارث ہے، بڑا قاتل اچھوتا ہے۔ نگر نگر کرو، حسین کامیاب ہے، حسین تے فخر کرو۔ بے شک۔ ساݙا ایمان ہے، ساݙا اپݨا انداز ہے۔ حسین دا ذکر کرو، ذکر نگر نگر کرو، حسین کامیاب ہے، حسین تے فخر کرو۔ اے مومناں دا حوصلہ نہیں، کافراں دا پست ہے۔ بے شک۔ اے مومناں دا حوصلہ نہیں، کافراں دا پست ہے۔ حسین زیر دست نہیں، ہمیشہ زبردست ہے۔ بے شک، سبحان اللہ۔ حسین زیر دست نہیں، ہمیشہ زبردست ہے۔ حسین دے خراج کاݨ اے کیسا بندوبست ہے۔ اے رووݨا ہے بزدلی، اے رووݨا شکست ہے۔ بے شک۔ اے رووݨا ہے بزدلی، اے رووݨا شکست ہے۔ اور حسین دی فتح، خبر حسین دی فتح دی اڄ دے ݙینہہ نشر کرو۔ خبر حسین دی فتح دی اڄ دے ݙینہہ نشر کرو۔ حسین کامیاب ہے، حسین تے فخر کرو۔ بے شک، سبحان اللہ۔ حسین کامیاب ہے، حسین تے فخر کرو۔ اڳلا شعر سݨا کہ صبر کیتا حسین ہے، مگر شکایت نہیں کیتی۔ صبر کیتا حسین ہے، مگر شکایت نہیں کیتی۔ تے ظالماں منافقاں دے کاݨ حمایت نہیں کیتی۔ کہا کے آل عیال وی ذرا رعایت نہیں کیتی۔ حسین ہار نہیں منی، حسین بیعت نہیں کیتی۔ حسین ہار نہیں منی، حسین بیعت نہیں کیتی۔ جو غم وی ہے، حسین دا سبق تاں ہے صبر کرو۔ جو غم وی ہے، حسین دا سبق تاں ہے صبر کرو۔ حسین کامیاب ہے، حسین تے فخر کرو۔ اڳلا موضوع، 1 محرم عمر فاروق دی شہادت دن میں ہک شعر پڑھدا پیاں کہ ہے سچا نور البشر کا کلمہ، نہیں کہ کلمہ عمر کا کلمہ، نہیں کہ کلمہ امر کا کلمہ۔ ہے سچا نور البشر کا کلمہ، نہیں کہ کلمہ امر کا کلمہ، سوائے اس کے ہے شر کا کلمہ، کوئی بھی کلمہ کفر کا کلمہ۔ اگر نبوت ختم نہ ہوتی، زمانہ پڑھتا عمر کا کلمہ۔ سبحان اللہ۔ حضرت صاحب، بسم اللہ، حضرت صاحب کا حکم کہ دوبارہ سارے ایک بار مل کر سبحان اللہ کہیں، میں شعر دوبارہ پڑھوں۔ سبحان اللہ۔ جی، سچ، جی، سمجھ گئے۔ نہیں، چلو نہیں ہے، آخر میں سمجھ گئے۔ ہے سچا نور البشر کا کلمہ، نہیں کہ کلمہ امر کا کلمہ، سوائے اس کے ہے شر کا کلمہ، کوئی بھی کلمہ کفر کا کلمہ، کوئی بھی کلمہ اضافی کلمہ، کوئی بھی کلمہ کفر کا کلمہ۔ اور اگر نبوت ختم نہ ہوتی، زمانہ پڑھتا عمر کا کلمہ۔ سبحان اللہ۔ زمانہ پڑھتا عمر کا کلمہ۔ اور شعر ہے، شان فاروق اعظم میں شعر پڑھ رہا ہوں۔ وفا کا دور اول ہے، حضرت صاحب کے لیے اسپیشل۔ وفا کا دور اول ہے، وفا بھی معتبر چاہیے۔ 1400 سال پہلے وہ وفا کا دور اول تھا۔ بے شک۔ وفا کا دور اول ہے، وفا بھی معتبر چاہیے۔ نئی تحریکوں کو ایک آسرا بھی معتبر چاہیے۔ کٹھن راہوں کا واقف رہنما بھی معتبر چاہیے۔ دعا گو معتبر ہے تو دعا بھی معتبر چاہیے۔ سبحان اللہ۔ دعا گو معتبر، حضرت صاحب شعر سݨے، دعا گو معتبر ہے تو دعا بھی معتبر چاہیے۔ کہاں ہے بن خطاب، آئے یہاں پر دستخط کر دے، یہ زہرا کا نکاح ہے تو گواہ بھی معتبر چاہیے۔ سبحان اللہ۔ یہ زہرا کا نکاح ہے، یہ زہرا کا نکاح ہے تو گواہ بھی معتبر چاہیے، گواہ بھی معتبر چاہیے۔ بالکل نئے اشعار اور رستے میں میں نے لکھے ہیں، اس لیے وہ نئے اشعار ذرا پڑھنے مشکل ہوتے ہیں، لیکن سننے آسان ہوتے ہیں۔ آپ نے وہ اشعار میرے ساتھ ساتھ، مجھے پتہ چلنا چاہیے کہ آپ میرے شعر کو سمجھ رہے ہیں۔ صحابیت دا، مطلب علاوہ شعر پڑھدا پیاں۔ صحابیت دا مقام تیݙی کمینی سوچاں توں بالا تر ہے۔ سبحان اللہ۔ صحابیت دا مقام تیݙی کمینی سوچاں توں بالا تر ہے۔ وفا ہے راٹھاں دا کم، وفا نوں بشر بازاری سمجھ نہیں سکدا۔ بے شک۔ وفا ہے راٹھاں دا کم، وفا راٹھاں دا کم ہے، وفا نوں کوئی بشر بازاری سمجھ نہیں سکدا۔ شعر سݨنا اور دلیل سمجھݨی ہے کہ وفا، میݙے جو سینے دے وچ حسین ہے، ݙسا میں سینے کوں کیویں پٹاں؟ اللہ اکبر۔ میݙے جو سینے دے وچ حسین ہے، میݙے، بسم اللہ، تخیل حضرت صاحب، کیا بات ہو۔ میݙے جو سینے دے وچ حسین ہے، ݙسا میں سینے کوں کیویں پٹاں؟ حسین شاہ ہے تے شاہ دی منزل کوں ہک بھکاری سمجھ نہیں سکدا۔ سبحان اللہ۔ حسین شاہ ہے، حسین شاہ ہے تے شاہ دی منزل کوں ہک بھکاری سمجھ نہیں سکدا۔ اڳلا شعر سݨنا، او جیڑھا گھر اچ نہیں سوئی چھوڑیندا، توں اس دے متھے کھجوراں لینا۔ سبحان اللہ۔ او جیڑھا گھر اچ نہیں سوئی چھوڑیندا، توں اس دے متھے کھجوراں لینا ہے۔ صدیق اکبر دی جان نثاری نوں کاروباری سمجھ نہیں سکدا۔ او جیڑھا گھر اچ نہیں سوئی چھوڑیندا، او جیڑھا گھر اچ نہیں سوئی چھوڑیندا، توں اس دے متھے کھجوراں لینا ہے۔ صدیق اکبر دی جان نثاری نوں کاروباری سمجھ نہیں سڳدا۔ اور شعر سݨیں کہ توں جتنا تقیہ کریسیں اتنا میں تیݙے منہ توں نقاب لہساں۔ توں جتنا تقیہ کریسیں میں تیݙے منہ توں نقاب لہساں، میں تیݙے منہ توں نقاب لہساں۔ اے تیں کے ڄاتا علی دا نوکر تیݙی مکاری سمجھ نہیں سڳدا۔ سبحان اللہ۔ اے تیں کے ڄاتا علی دا نوکر تیݙی مکاری سمجھ نہیں سڳدا۔ ابوبکر تے عمر دے ناں دے 72، ابوبکر تے عمر دے ناں دے بشر اگر ہن 72 وچ۔ شعر سمجھݨ والے علمی لوگ ٻیٹھے ہو، 72 تن the list منگو اس کولوں، تے وچ عمر تے ابوبکر دے ناں دے لوگ موجود ہن۔ بے شک۔ اوہدے اشارہ لکھیا ہے کہ ابوبکر تے عمر دے ناں دے بشر اگر ہن 72 وچ، تاریخ الو بݨایا تینوں، توں پکی یاری سمجھ نہیں سڳدا۔ سبحان اللہ۔ تاریخ الو بݨایا تینوں۔ ابوبکر تے عمر دے ناں دے بشر اگر ہن 72 وچ، تاریخ الو بݨایا تینوں، توں پکی یاری سمجھ نہیں سڳدا۔ حضرت صاحب ہوری تائید نال شعر پڑھدا پیاں کہ ابوبکر دی جو پوتری ہے، او ماں امامہ دی ام فروہ۔ سبحان اللہ۔ ابوبکر دی جو پوتری ہے، او ماں امامہ دی ام فروہ۔ فروہ۔ حرامی قصے دی ماں دی عظمت تے تابعداری سمجھ نہیں سڳدا۔ بے شک۔ تے تابعداری سمجھ نہیں سڳدا۔ اڳلا شعر ذرا بس، میں وی یار آکھدا نا کہ جگرا رکھ کے پڑھدا پیاں۔ جگرا اسلام آباد سہی تے بھکر سہی۔ تے راز آخر تے جھل کے رہسی، جیڑھا سائیاں دے اُتے بھوکے۔ بے شک۔ او راز آخر تے جھل کے رہسی، جیڑھا سائیاں دے اُتے بھوکے، او آصف علوی دے ناں دا کتا صرف الاری سمجھ نہیں سڳدا۔ بے شک، سبحان اللہ۔ او آصف علوی دے ناں دا کتا صرف الاری سمجھ نہیں سڳدا۔ ہر کہیں دا اپݨا ہوندا ڈھنگ تے ڈھوہ ہے۔ کسے ڈھنگ تے ڈھوہ نوں میں کافر نہیں آہدا حضرت صاحب، کہ میں کوئی فتویٰ کائنی، کوئی نماز پڑھے ہتھ ٻنھ کے، نماز پڑھے ہتھ چھوڑ کے، رفع یدین کرے نہ کرے، ہر کہیں دا اپݨا طور طریقہ ڈھنگ ڈھوہ ہے۔ ہر کہیں دا اپݨا ہوندا ڈھنگ تے ڈھوہ ہے۔ کسے ڈھنگ تے ڈھوہ نوں میں کافر نہیں آہدا۔ کسے نال ذاتی نہ کوئی اختلاف ہے، کسے ہک جدو نوں میں کافر نہیں آہدا۔ سمجھدا ہے جو ہک وکھرا گروہ ہے، کہ وکھرے گروہ نوں میں کافر نہیں آہدا۔ جیڑھا کلمہ پڑھدا ہے مسلمان ہوندا ہے، کسے کلمہ گو نوں میں کافر نہیں آہدا۔ مگر اے ناممکن ہے سولی تے چڑھ کے میں کالک سفیدی دی پہچاݨ آکھاں۔ جیڑھا کتا بھوکے ابوبکر اُتے، ݙسا اس نوں کیویں مسلمان آکھاں؟ ماشاءاللہ۔ بے شمار۔ بے شمار۔ بے شمار۔ بے شمار۔ مگر اے ناممکن ہے سولی تے چڑھ کے میں کالک سفیدی دی پہچاݨ آکھاں۔ جیڑھا کتا بھوکے ابوبکر اُتے، جیڑھا پہلے مومن نوں مومن نہ منے، ݙسا اس نوں کیویں مسلمان آکھاں؟ سبحان اللہ۔ جیڑھا پہلے مومن نوں مومن نہ منے، حضرت صاحب، جیڑھا پہلے مومن نوں مومن نہ منے، ݙسا اس نوں کیویں مسلمان آکھاں؟ نہ منے صدیق دی شان ہے، جیڑھا عمر دا نافرمان ہے، او بشر وی مسلمان ہے؟ میں نہ منیندا۔ تحفظ بنیاد اسلام بل پیش پیا کریناں بھکر دے سامݨے۔ نہ منے، بل دی تائید کرنی ہے بھائی جان، اسمبلی چ ٻیٹھے ہو، نہیں سمجھو۔ اکابرین دی اسمبلی چ ٻیٹھے ہو، شان صحابہ منݨ والے ٻیٹھے ہو۔ ہݨ میرے بل دی تائید کرنی، میں بل پیش کریندا پیاں، لیکن دلیلاں نال۔ وکالت کیتی ہے نا حضرت صاحب، دلیلاں نال کیتی ہے، بھنگ پی کے نہیں کیتی، دلیلاں سݨنیاں۔ دلیل سݨنی ہے کہ او سرور کل کائنات ہے، اوندے نال خدا دی ذات ہے۔ تیری عمر نہ قلم دوات ہے۔ میں نہ مناں۔ نہیں مننا نا، جیڑھے نہیں مندے ٻول پو، میں نہ منیندا۔ او سرور کل کائنات ہے، اوندے نال خدا دی ذات ہے، تیری عمر نہ قلم دوات ہے، میں نہ منیندا۔ اور اڳلے سݨنا شعر کہ منگے اپݨا حق زہرا ہے، جیندا خاوند شیر خدا ہے۔ سبحان اللہ۔ شیر خدا مندے ہو؟ بے شک۔ مندے ہو نا شیر خدا؟ بے شک۔ اڳلا شعر سݨنا، اگر شیر خدا مندے ہو نا، تاں بس یقیناً غیرت مند لوک ہی ہوسو۔ میں غیرت مند لوکاں نوں اپیل کریندا پیاں، اڳلا شعر میں پڑھدا پیاں دلیل نال۔ ہک ٹھکریندا پیاں، چند کھجوراں دا فتنہ کھڑا کر کے امت نوں تروڑݨ والے بندے واسطے، لیکن غیرت منداں واسطے میں شعر پڑھدا پیاں، غیرت واسطے نہ پڑھدا پیاں کہ اے سوچ گھدا ہے، تبرہ سازی دی بو نہ ہوسی یا میں نہ ہوساں۔ اے سوچ گھدا ہے، تبرہ سازی دی بو نہ ہوسی یا میں نہ ہوساں، نبی دے یاراں دے نال بالکل ٹو نہ ہوسی یا میں نہ ہوساں، نفسیاتی مریض ذہنی انبوہ نہ ہوسی یا میں نہ ہوساں، فساد امت دا راز موجب ہے جو نہ ہوسی یا میں نہ ہوساں۔ اے مجمع بازو، کہیں شاہ نوں آکھو جو میری بیوی تے ہتھ اٹھاوے۔ تہاݙی سمجھ توں قربان۔ اے مجمع بازو، کہ شاہ نوں آکھو جو میݙی بیوی تے ہتھ اٹھاوے، علی دا نوکر آں، ہکے منٹ اچ او نہ ہوسی یا میں نہ ہوساں۔ سبحان اللہ۔ اے مجمع بازو، بسم اللہ۔ اے مجمع بازو، اے مجمع بازو، کہ شاہ نوں آکھو جو میݙی بیوی تے ہتھ اٹھاوے، جو میݙی بیوی تے ہتھ اٹھاوے، علی دا نوکر آں، ہکے منٹ اچ او نہ ہوسی یا میں نہ ہوساں۔ منگے اپݨا حق زہرا ہے، جیندا خاوند شیر خدا ہے۔ ونڄ اس دا حق کوئی کھائے، میں نہ منیندا، میں نہ منیندا۔ اڳلے شعر سݨنا کہ ٻئے کول تاریخ کھڑیسی، امی عائشہ تے تہمت لیسی، کوئی آکھے جنت ویسی۔ میں نہ منیندا۔ میں نہ منیندا۔ امی عائشہ نال پیار کرݨ والے ہتھ کھڑا کریسو۔ زندہ باد۔ نہیں مندے نا؟ امی عائشہ تے تہمت لیسی، کوئی آکھے جنت ویسی، میں نہ منیندا۔ اور میں آخری نظم پڑھدا پیاں، حضرت صاحب ہوراں سݨنا۔ نظم دا عنوان، امی عائشہ نال پیار کرݨ والے لوگو، نظم دی چس آوے سی، سبحان اللہ دی آواز آوݨی چاہیدی۔ نظم دا عنوان ہے نبی دا بستر۔ سبحان اللہ۔ حضرت صاحب، نبی دا بستر ہے پاک بستر، کوئی شک ہے؟ نہیں۔ ہݨ پاک کتنا؟ علماء کرام ٻیٹھے ہن، کوئی حد وی نہیں، لیکن میں پیمانہ مقرر کردا پیاں، شاعر ہاں نا، میرے دو پیمانے دو مصرعیں دے وچ، پیمانے دی چس آوے تاں ٻولݨا، پیمانے سݨنے، دو پیمانے، کتنا پاک ہے اے پاک بستر ہے، پاک اتنا کہ جتنا کعبہ۔ سبحان اللہ۔ یا جتنا روضہ۔ سبحان اللہ۔ یا جتنا جنت دا باغ پاک ہے۔ بے شک۔ اڳلا مصرع سݨنا۔ حضرت صاحب، DNA ہووے سی، DNA ہووے سی۔ اے پاک بستر ہے، پاک اتنا کہ جتنا کعبہ، یا جتنا روضہ، یا جتنا جنت دا باغ پاک ہے۔ اے پاک بستر ہے، پاک اتنا کہ جتنا جیندا دماغ پاک ہے۔ سبحان اللہ۔ اے پاک بستر ہے، پاک اتنا کہ جتنا جیندا DNA ہووے، حضرت صاحب، جتنا جیندا دماغ پاک ہے۔ شعر سݨنا، ام حبیبہ دا جو عقیدہ وجود پیو دا وی سہہ نہیں سڳدا۔ سبحان اللہ۔ ام حبیبہ دا جو عقیدہ وجود پیو دا وی سہہ نہیں سڳدا۔ جیندے دل وچ ایمان کائی نہیں، نبی دے بستر تے ٻہہ نہیں سڳدا۔ بے شک۔ جیندے دل وچ ایمان کائی نہیں، نبی دے بستر تے ٻہہ نہیں سڳدا۔ اور خدا دی غیرت، نبی دے ہتھ والی روٹی اڳ تے پکݨ نہیں ݙیندا۔ بے شک۔ نبی دے ہتھ والی روٹی اڳ تے پکݨ نہیں ݙیندا۔ نبی نبی ہے، نبی دے سائے تے وی کہیں نوں قدم رکھݨ نہیں ݙیندا۔ جتھے نبوت دا ہے ٹھکاݨا، بکھر والے، جتھے نبوت دا ہے ٹھکاݨا، شیطانیت دی رہائش کائی نہیں۔ نبی دے بستر تے ذرہ بھر وی غلاظتاں دی گنجائش کوئی نہیں۔ کائی نہیں۔ اے پاک بستر ہے جتھے ہووے نبی تے رب دا کلام اتردا ہے۔ بے شک۔ اے پاک بستر ہے جتھے ہووے نبی تے رب دا کلام اتردا ہے۔ جس بستر تے ہووے عائشہ تے عائشہ تے وی سلام اتردا۔ سبحان اللہ۔ جس بستر تے ہووے عائشہ، جس بستر تے ہووے عائشہ، تے عائشہ تے وی سلام اتردا ہے۔ نہیں جی نہیں، میں توں ہو نہیں سڳدا اصول نسبت دے بھنی ونڄاں۔ نہیں جی نہیں، میں توں ہو نہیں سڳدا اصول نسبت دے بھنی ونڄاں۔ نبی دے بستر دی کر کے گستاخی، آکھے مومن نہ منی ونڄاں۔ نبی دے بستر، بسم اللہ صاحب، ماشاءاللہ، زندہ باد حضرت صاحب، میرے واسطے بہت بڑا ایوارڈ۔ نبی دے بستر دی کر کے گستاخی، آکھے مومن ہاں، منی ونڄاں، منی ونڄاں۔ اور ٻئے کول تاریخ گھڑیسی، امی عائشہ تے تہمت لیسی، کوئی آکھے جنت ویسی۔ میں نہ مناں۔ میں نہ منیندا۔ اور اللہ پاک نوں جیں تے ماݨ ہے، جنوں نبی ستارے جاݨ ہے، او لڑن حکومت کاݨ ہے۔ میں نہ منیندا۔ میں نہ منیندا۔ اور آخری جی، آخری نظم، او وی اشرف بھائی دی، اشرف جوئیہ صاحب، او ساݙے بہت عظیم ساتھی، انہاں دی فرمائش تے۔ اس توں پہلے حضرت صاحب چونکہ ملکی لیول they بلکہ انٹرنیشنل ساݙے لیڈر ہن، ہک واقعہ دی طرف اشارہ کریساں۔ تھوڑے طرح میں احتجاج، پروٹیسٹ ہے میرا کہ شاعر جیڑھا ہوندا، بلکہ سٹیج ایسا ہے کہ حق دا ساتھ ݙیوݨ والا، مظلوم دا ساتھ ݙیوݨ والا۔ سانحہ ساہیوال دے اتے میں شعر لکھیا۔ ساہیوال دے چند معصوم لوگ جا رہے ہن، انہاں نوں مار ݙتا ڳیا۔ حضرت صاحب سوشل میڈیا دا ساری دنیا تعلق رکھدی ہے، مار ݙتا ڳیا، لیکن ظلم اے ہویا کہ بہت تیزی نال عدالت نے بری کر ݙتا۔ ایک قانونی حکم، او مرے کدے ڳئے؟ آخر انہاں نے تے کہیں ماریا۔ اتنا بڑا ظلم، بچے بچ ڳئے، والدین نوں مار ݙتا ڳیا۔ میں ایک تھوڑی احتجاجی شعر، لیکن میں گراؤنڈ بݨا رہا ہوں نظم واسطے، احتجاجی شعر سݨنا کہ جتھ ونڄ مظلوم ٹکر مارن، کوئی عدلیہ جئی دہلیز بݨائے۔ جتھے ونڄ مظلوم ٹکر مارن، کوئی عدلیہ جئی دہلیز بݨائے۔ یا شاعر نوں گنگا کر چھوڑے، کوئی پیرنی ناخ تعویذ بݨائے۔ یا شاعر نوں گنگا کر چھوڑے، کوئی پیرنی ناخ تعویذ بݨائے۔ تیری ماں نوں کینسر ماریا ہئی، تے ہسپتال بݨایا ہے۔ جیندی ماں نوں پولیساں ماریا ہے، توں ݙس او کیڑھی چیز بݨائے؟ جیندی ماں نوں پولیساں ماریا ہے، توں ݙس او کیڑھی چیز بݨائے؟ اور خرابی کے وے؟ نویں دور دی مل کے لالی، اوہا چور پراݨے چالی۔ اوہا چور پراݨے چالی، انقلاب دی ماچس خالی، کم دی ہک وی تیلی کائنی، خان جی اے تبدیلی کائنی۔ خان جی اے تبدیلی کائنی۔ میرا مقصد سیاسی نہیں ہے۔ میں جس نظم دی طرف گراؤنڈ بݨا کے لے ڳیا، میں حضرت صاحب دے خدمت رکھدا پیا اپݨی تخیل۔ نظم سݨنا کہ نظم دا عنوان، ہݨ ڳل آ ڳئی تبدیلی تے۔ دل میں خوف خدا کا ہے اور لب پہ قوم کا ذکر ہے۔ بھوک اور پیاس سے مرنے والے کتے کی بھی فکر ہے۔ بھوک اور پیاس سے مرنے والے کتے کی بھی فکر ہے، جس کے ایک ہی خط کے ڈر سے دریا حکماً بہتے ہیں۔ تم کیا جانو تبدیلی، تبدیلی اس کو کہتے ہیں۔ تم کیا جانو تبدیلی، تبدیلی اس کو کہتے ہیں۔ اور شعر سݨنا ہے کہ ایسے منظر دیکھ کے سورج ڈھلتا اور نکلتا ہے۔ ایسے منظر دیکھ کے سورج ڈھلتا اور نکلتا ہے، نوکر اونٹ پہ بیٹھا ہے اور مالک پیدل چلتا ہے۔ سبحان اللہ۔ نوکر اونٹ پہ بیٹھا ہے اور مالک پیدل چلتا ہے۔ ایک ہی قانون کے سائے میں نوکر مالک رہتے ہیں۔ تم کیا جانو تبدیلی، تبدیلی اس کو کہتے ہیں۔ اور لاکھوں میل اکیلی چلتی عورت اس زمانے میں، لاکھوں میل اکیلی چلتی عورت اس زمانے میں، اس کو دیکھے کس کے پاس تھی جرات اس زمانے میں، اس کو دیکھے کس کے پاس تھی جرات اس زمانے میں۔ بے شک باپ گورنر بھی ہو، پھر بھی کوڑے سہتے ہیں۔ تم کیا جانو تبدیلی، تبدیلی اس کو کہتے ہیں۔ اور قیصر و کسریٰ کی سپر پاور کو للکارا تھا، کپکپاتی دھرتی پر جب اس نے کوڑا مارا تھا، کپکپاتی دھرتی پر جب اس نے کوڑا مارا تھا، تھم گئی تھی کانپتی دھرتی، کہنے والے کہتے ہیں۔ تم کیا جانو تبدیلی، تبدیلی اس کو کہتے ہیں۔